براہوئی کلچر ڈے انا دے نم سنگت آک داٹی شرکت کریرے۔ مر خڑکان دا مہربان آک بسنو، مختلف قبائل آتیان تعلق تخوک آک، شرف مند آک، عزت دار آک، اور ننا پوسکن انگا جنریشن نا چنکا چناک اور میر معتبرین، میر عبدالباقی جان، السلام علیکم۔ براہوئی اینو اور درو نا زبان اس اف۔ براہوئی زبان ءِ کم سے کم 4000 سال قبل مسیح آن کنا خیال پائے کہ گدرینگوک ءِ دا۔ کوشان بادشاہ کہ پورا ورلڈ آ حکومت کرے تو اونا زبان ہم براہوئی ئس۔ اینو اونا مجسمہ ہم موجود ءِ۔ تاج و زیورات تو اسہ جاگہ تخوک ءِ ہندا پاکستان نا تہٹی۔ اونا مار ئنا شاہزادہ کوشان نا ہم مجسمہ بارفوک تخوک ءِ۔ اونا بیگم نا یعنی ارائی نا تہ ہم مجسمہ ہندا پاکستان ٹی موجود ءِ۔ 37 حکومت قلات آ گدرینگانے۔ اولیکو حکومت اونا کوشان بادشاہ نا شکل اٹ مسنے کہ او براہوئی مسنے۔ 280 سال اولیکو حکومت مسنے، 172 سال ایلو حکومت گدرینگانے۔ ہندن 124 سال ایلو حکومت گدرینگانے۔ اوڑان گڈ 55 سال اور 67 سال، غالباً پنچ حکومت او قلات آ کرینے۔ قلات آ عرب نا حکومت اس ہم رہینگا۔ قلات آ راجپوت نا حکومت اس ہم رہینگا۔ قلات آ سیوی بگوالی نا حکومت ہم رہینگا۔ تو کل آن زیادہ براہوئی نا حکومت دا کریم انگا پٹی آ رہینگا۔ ہراکہ وادی قلات پارہ۔ قلات نا اسہ بہترین ہسٹری اسے دنیا ٹی۔ قلات کس نا غلامی ءِ کتنے، قلات کس نا مون آ جھکائتنے، قلات تینا زغم انا نوک آ حکومت کرینے، اور قلات نا اسہ بھاز بہترین ءُ زند اس گدرینگا۔ تو اوڑے مشوانی ہم کشانی نا اسہ حصہ سے، اونا گورنمنٹ اس ہم قلات آ گدرینگا۔ لہذا آخری حکومت 480 گڑاس سال احمد زئی خاندان نا حکومت مسنے کہ براہوئی تین پہ تین ناٹہندی کرے۔ او ہندا فیصلہ کرے کہ اگر پیشن نا کس اس بندغ اس بس تو اونا قلعہ غا سر مس یا خاچوک اس، دا حکمرانی ءِ گڑا اوفتے تروئی۔ تو گڑا احمد پیشن آن بسسس، گڑاس توشہ اور سامان خرید کننگ کہ قلات نا قلعہ نا مون آ او شام آ خاچا۔ تمام قوم آک ہندا اتفاق کریر کہ ہر کس پیشن آن بروک اس بادشاہ وقت فوت کینہ تو احمد زئی خاندان نا حکومت ہموکا اسٹارٹ ءِ۔ احمد زئی خاندان ءِ حکومت تننگا، گڈ انا حکومت ءِ او کرے۔ براہوئی پورا ورلڈ آ اسہ گورنمنٹ اس کرینے، اونا پاکستان نا کونہ کونہ ٹی اونا دمب آک موجود ءُ، دنکہ بنو پشاور ٹی موجود ءِ، گرک بادشاہ ءِ خلکنے براہوئی حکومت کرینے، کوشان بادشاہ ءِ۔ اینو ہم اونا دمب آک بنو ٹی موجود ءُ۔ اوغانستان آ حکومت کرے براہوئی، پورا ولدا گورنمنٹ اس براہوئی نا گدرینگا۔ چونکہ وخت انا تقاضا ءِ، بلوچستان بلوچ ضرور پاننگک، مگر حکومت کریم انگا پٹی آ براہوستان نا مسنے۔ براہوستان ہرا ٹائم اس کہ سراوان بش مس، چیف آف بیرک، تمام قوم آک اوڑتون اوار ئسر۔ پانی پت دہلی نا دروازہ ٹی ہم اولیکو ضرب نن خلکنو باوہ۔ کنا خیال پائک کہ دا چنکا ذہن آتے بایدے 4000 سال نا ہسٹری کنتون موجود ءِ۔ ای ہمو نسل آن اٹ کہ کنا خاندان گورنمنٹ کرسا بسنے اور زغم اٹ کرسا بسنے۔ کنے کشانی کہ پارہ، ای براہوئی اسٹ کل آن مست۔ تو تخت کشان قلات ٹی تقریباً منگچر آن 52 کلومیٹر نا فاصلہ غا کشان ءِ، او کنا تخت ءِ باوہ۔ اور ہندن براہوئی قلات نا تخت ئنا مالک ءِ باوہ۔ کس نا غلام متنے اور غلام مفروئے۔ ہرا ٹائم اس قوم آک کہنگ اٹ کبھی کٹتنو، قوم آک کھرنگ اٹ کٹانو، دنکہ مغلیہ خاندان 400 سال حکومت کرے پنجاب آ، اینو خالی قلعہ غاک تہ رہینگوکو یا سکہ غاک تہ اریر، پین ہچ اس جہانگیر بادشاہ نا خننگ اٹی اف۔ شکر الحمدللہ، براہوئی کلچر ڈے کہ اینو منائنگ اٹی، تو براہوئی اسہ قوم اس ارے، اسہ طاقتور ءُ قوم اسے، غیرت قوم اسے۔ اونا بہادری نا مثال دادے کہ کچھی نا ڈغار او براہوئی نا ملکیت ءِ انت وجہ سے براہوئی دہلی ءِ کہ فتح کرے، دا ڈغار خود انعام ٹی ملانو، خون ٹی ملانو۔ خراسان کہ پارہ تہ، نن اینو پارہ تہ کہ خراسان ننا لمہ ءِ، بالکل ننا لمہ ءِ۔ کچھی نن پانہ ننا پڈ ہم ارے اور ننا باوہ ہم ارے۔ دا خاطران ننا باوہ ءِ نن قربانی تسن اور کچھی نا ڈغار آتے نن دتر وہفین، اینو ننے ملانو۔ بھاز خام خیال آ بزغر آک سوچنگ اٹو کچھی نا بارہ ٹی کہ نن دا کنون یا ارغ کرون، ناممکن ءُ ہیت اسے۔ براہوئی ہمو قوم ءِ، او اسہ گرو اسے آ سال تا سال جنگ کیک، یار داخس اوٹی صلاحیت ارے اور داخس اوٹی طاقت ارے۔ افسوس نا بقول کہ بھاز عناصر آک، استعماری قوت آک براہوئی کلچر ڈے آن بھلو تکلیف اس مریک تہ اینو منائنگ اٹی ءِ۔ کہیں کہ بندغ آک شاید کنے اینو فون ہم کریر کہ سائیں نی مہربانی کیس، ای پاوہ یار، ای براہوئی اسے اٹ، براہوئی نا مار اٹ، اینو ضرور کاوہ۔ تو جناب، یقیناً اور بلوچستان دا ننا نما ءِ، نن نم داٹی بھلو قربانی تسنن۔ ہمیشہ بلوچستان نا مش دتر نا عادی رہینگا۔ داڑکہ براہوئی دتر تسنے، دا وطن کہ قربانی تسنے، دا لمہ نا کاٹم آ ہمیشہ گدے شاغانے اور گدے ہرفنگ الیتنے اور ہرفنگ الیپروئے تہ انشاءاللہ۔ تقاضا ءِ۔ بھاز استعماری قوت آک توار آتے دبائفنگ نا کوشش کریر، مگر افسوس نا ہیت ءِ، ہچو توار اس براہوئی نا دبائفپک، کس اس اود بند کننگ کپک۔ The culture day ہر ہندا 5 تاریخ آ اپریل نا ضرور منائنگو۔ جوان شان و شوکت اٹ انشاءاللہ بروک آ 5 اپریل آ شاید کہ دا ہال اٹی جاگہ نا گنجائش مف، پیشن پنڈال آک جوڑ مرو انشاءاللہ تعالی۔ نن کس اس نا ذات انا دشمن افن، نہ دشمنی نا سوچانن۔ نن تینا رسم و رواج نا ہمیشہ پابند مسنن اور ننا لا ہنداخہ سخت ءِ۔ کنا خیال پائک کہ داڑان زیادہ و سخت و لا پورا روئی زمین نا زیہا مف اور کہ ننا ءِ۔ اور اسلام تو ہمیشہ ننا قانون منسلک مسنے۔ حب الوطنی نا ثبوت ءِ نن یکا تسنن۔ چاہے ایران تو ننا مقابلہ مسنے یا اوغانستان تو یا ایلو ممالک آتون مسنے، بیرون دنیا تو مسنے، دا دیر ءِ کہ براہوئی نا توار ءِ دبائفنگ نا کوشش کیک، اونا غلط فہمی ءِ۔ براہوئی جرات مندو قوم اسے، غیرت مندو قوم اسے، اود آئین اس، قانون اس، اود منشور اس ضرور ارے۔ سرداری لقب ہم تننگانے، براہوئی ٹی ارے تو دا لقب آک کل براہوئی آن جوڑ ءُ۔ براہوئی داتے ترتیب تسنے، براہوئی داتے کہ قربانی تسنے۔ ہمیشہ زخم انا تہ نوک بارتنے، یکا دتری ضرور مسنے۔ سردار نا مقصد اسہ تینا قوم انا کمانڈر اس پاننگے کہ اونا کاٹم آ دستار اسے، دستار قرآن نا جاگہ۔ اگر او غفلت کے تو دا قوم اتو اگر غفلت کے تو بھاز افسوس ءِ۔ اگر ٹکری اسے وڈیرا سے نا رند اٹی، وڈیرا نا مقصد اسہ سردار اسے، ہر قوم اٹی اسہ اسہ وڈیرا ضرور ارے۔ او تینا قوم تا سربراہ کو، او سپہ سالار آکو۔ ٹکری نا خون اگر 7 ءِ تو وڈیرا نا خون 14 ءِ بابا، سردار نا خون 14 ءِ، نواب نا خون 18 ءِ، خان نا خون 35 ءِ۔ انت کہ داتے تخانو؟ داتے دا خاطر آن تخانو کہ بھلا بندغ ءِ کروئی اف، بھلا بندغ ءِ جانی نقصان تروئی اف۔ دا وجہ غان دا لا ءِ ریگولائز کننگانے اور دانا زیہا پابندی کننگانے کہ ہرا ٹائم اس کس اس دستار مرے، قوم انا سربراہ مرے، او فوت کرے اوڑان پد اونا مار مرے، وا او فوت کرے اوڑان پد اونا بھلا مار۔ یقیناً اللہ تعالیٰ ننا و نما ہمیشہ مدد ءِ کرینے اور ملک اسے ٹی رہینگ اٹی، وخت اسے ٹی ریاست اس ئس، اینو صوبہ سے بلوچستان، اینو ملک اس جوڑ ءِ، آئین اس ارے، قانون اس ارے، مگر ننا رسم رواج نا قانون ہم موجود ءِ۔ دانا نن پاسداری ءِ کینہ۔ ہرا کہ ننا الیکٹرانک میڈیا نا سنگت آکو، انتہائی اوتا مشکور it, print media نا مشکور اٹ، انتظامیہ نا مشکور اٹ، دا تمام نوجوان آک کہ کاریم اینو کننگ اٹو، انتہائی اوتا مشکور اٹ۔ خراج تحسین پیش کیوہ اینو نا دا پروگرام ءِ۔ ہیتاک تو بھاز ءُ، است کنا خواہک کہ ارا ارا گھنٹہ، چار چار گھنٹہ، دا قدرتی ءُ داد اسے اللہ تعالیٰ ننے تسنے تہ۔ نن تو نہ سینہ ٹی مشین اس ارے، نہ دونو فیکٹری اس ارے۔ بھاز ہیتاک اریر کہ او قبل از وخت کروئی ءِ تا۔ اور انشاءاللہ تعالیٰ براہوئی زندہ باد، بلوچستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ نما بھاز مہربانی۔ Thank you so much.